أبزا فيديو زيا كمي جيرنا جوزي ندمرن نقوددن كنرينا كل جزء جوزي و fractions كم زعينت كرس الله كدمر تقينو ويدما خقودل تقينو كم زعينت كرس الله ماتي هجزء A B C D قصري ويدما نحاد زي تفلت قصري زقلس مالتي كدم حتى مسرحنا حانت خابتهم نتمهارو خطدنا قرم تخيل نتبي كريكمي حجي نبل A over B plus C over D عندي حرالنا حجي قلينا انتين نقبر نتن لعل الزلوة ندمرن نتن تحت الزلوة وندمرن كمنا أبنت بقصرين دحرينا حادة برئيس خلته تدمر حادة برئيس خلته يخون حادة تدمر حادة كلته تدمر خلته حجي بخالها زاربا نتن لعلو الزلوة يدمرون نتن تحت الزلوة يدمرون حجزي كون عدي ايكونن كنرا قصينا ابتي تصاقا ماي وغن حدا برئيس حاد كلتا تدمر حدا برئيس كلتا لنا مش ابتي يماناي وغن كا حدا تدمر حدا كلتا برئيسي 4 حجي كلتا برئيس 4 خا حدا برئيس خلتا يحكي حجي انتاي نبلا لنا حدا برئيس خلتا تدمر حدا برئيس خلتاس يخون حدا برئيس خلتا حجي خمي جيرو خون فرق تدمر فرقس حدا مولو نغاري مش ابتي يماناي وغن جن حدا برئيس خلتا لنا حجي انتاي نبل مالتي إزي أجابة زي كونو أيكونن بخال أزال 4 حدا جوزي تدمير من دحرالو نتن لعلوة مدمارن نتن تحتوة مدمارن كونو أيكونن كمي جيرنا دا بزقال لن سرحة حجي تا أجابة بكريكم نبل على نحكي حجي انتين نقبر مجمرت عباي فراكشن قبر أبزي شعو زيادي مس اي نربحة أبزي نصحفة اي زربحو دي زابي مس سي نربحة بي ربحو سي زا تدمرو أبزي سلازلاتنا أبزي تدمرو تمزق أبتي تحتخا بي مس دي نربحة تأجباب كمية زيان الربح زيان الربح زيان الربح أب تحت تدخل هجي كال عينت أجباب لنا دي كمتي حد جديد سمهرنا كم زنا أسا نحبر الربح قلا زبهل نسوقن زيادة خدنا جر يغلي مهنياتو مجمرت عنيتهم أب تحت الزلو بين دين زنا أسا نحبر الربح كنركب شعو أو نكون عمس زي كنركب نخل زا أجاباب زياجن قال عليها تين ناب تا دي ناب اي ار بحكا بي ناب سي ار بحكا او لأسي بي زرب حد دي نقبر هجي ازيا بغصري كن رأينا هجي تحقق خمية لكم كم جانا بزيان الربح كم جانا بزيان الربح كم جانا بزيان الربح ابزي ندحر تدمر الله تدمر نقبر ابزي ندحر زقود الله زقود الله نقبر حجينا أبنت 4 أبرئيس 5 زتدمرو 2 أبرئيس 3 كهلوان أيغل زي خمين نقبر لكم مجمرت عباي فراكشن نقبر شو انتين نقبر 3 مس 4 نربح أبزي 3 نربح 4 تدمرو بتمأخذ سلازلاتنا تدمرو نقبر 5 زربحو 2 أب تحت خانتين نقبر 5 زربحو 3 يخون 3 زربحو 2 10 خلتي 5 زربحو 2 10 أب رأسي 15 شو إزمال سنتي يخون يسران 2 أب رأسي 15 التأمود أتاخن قبر زلنا خا إزي كقال اللي خل ندحر كوينو إذن يمود أتاملسي نريو مالتي حجي إسران كلتنا برس 15 خقاله لا يكلني نخلت يوم كما قولهم زخل قصري يلن كلا أبنت مس نرئها تعنتو يزرأهوكم حدا برئيس خلته تدمر حدا برئيس خلته حقي تا أبزيا كتسرح لنا زي كالت حجي كم يجينا خم نسرحها كنريانا يخون كنقبرينا حانت عباي فراكشن قبر أبزي مجمرتان تاين ربح
ክልተ ዝረብሖ ሓደ ክልተ ኣብዚያኻ ክልተ ዝረብሖ ሓደ ተደምሮ ክልተ ኣብ ርእሲ ክልተ ዝረብሖ ክልተ ኣርባዕተ ይኾነልና 4 ኣብ ርእሲ 4 ይኸውን ሓደ ሕጂ እውን ድሕር ተሓሲብኩሞ ሓደ ፍርቂ ነይረካስ ፍርቂ እንድሕር ደሚርካሉ ሙሉእ ይኾነልካ ኣሎ ሕጂ በዛ ኣገባብ እዚኣ ኣረጋጊፅና ያለና ማለት እዩ ካልእ ኣብነት እንድሕር ርኢናኻ 7 ኣብ ርእሲ 2 ዝጎደሎ 1 ኣብ ርእሲ 3 እንድሕር ኣለና እንታይ ንገብር መጀመርታ ሓንቲ ፍራክሽን ንገብር ኢለኩም ሽዑ 3 ዝረብሖ 7 21 ዝጎደሎ ስለ ዘላተን ኣብዚ ኣብዚ ዝጎደሎ ክንምፃ ኢና ዝጎደሎ ክልተ ዝረብሖ 1 ክልተ ኣብ ርእሲ ክልተ ዝረብሖ 3 6 ይኾነልና 19 ኣብ ርእሲ 6 19 ኣብ ርእሲ 6 ክቃለል ኣይክእልኒ ካልእ ኣብነት ምስ ንሪኢ ኸዓ 1 ኣብ ርእሲ 2 ተደምሮ 3 ኣብ ርእሲ 4 እንድሕር ኣለና መጀመርታ ዓባይ ፍራክሽን ክንገብር ኢና ሽዑ 4 ዝረብሖ 1 4 ተደምሮ 2 ዝረብሖ 3 6 ኣብ ርእሲ 2 ዝረብሖ 4 8 እንታይ ይኾነልና 10 ኣብ ርእሲ 8 ሕጂ ብዚኣ እንድሕር ሪኢኹሞ 10 ኣብ ርእሲ 8 ክቃለል ይኽእል እዩ ምክንያቱ ክልቲኦም ብክልተ ክምቀሉ ይኽእሉ እዮም ሕጂ ነዚኣ ብክልተ እንድሕር መቒልናያ 4 ክትኮነልና እያ ነዚኣ ብክልተ ተመቒልናያ ኸ 5 ክትኮነልና እያ ሕጂ 10 ኣብ ርእሲ 8 ጌርካ ምፅሓፍ ሽግር ዝበሃል ነገር የብሉን ምክንያቱ ክልቲኡ ሕደ እዩ ትደለኻ 5 ኣብ ርእሲ 4 ክትገብሮ ትደለኻ 10 ኣብ ርእሲ 8 ክትገብሮ ፀገም ዝበሃል ነገር የብሉን ምናልባት እንድሕር እቲ ትወስድዎ ዘለኹም መምህር እንድሕር 5 ኣብ ርእሲ 4 ወይ በቲ ዝቐለለ እንድሕር ደልዩ ክትቃለልዎ ትኽእሉ ማለት እዩ ሕጂ እዚ ምናልባት ገለገለ ሰባት ኣነ ኣየድልየንን እዩ 1 ኣብ ርእሲ 2 ተደምሮ 1 ኣብ ርእሲ 2 ነዚ ከምዚ ዓይነት ከምዚ ክሰርሖ ዝፀናሕኩ ዓይነት ኣገባብ ምስራሕ ኣየድልየንን እዩ ካልኩሌተር ክጥቀም ይኽእል እየ ክብል ይኽእል ሓደ ሰብ ግን እዚ ምናልባት ኣብ መጻኢ እንድሕር ቁፅሪ ዘይብሉ ዓይነት ጉዝ እንድሕር መቐል ተባሂሉ ከመይ ገይሩ ክሰርሕ ይኽእል ሕጂ ንኣብነት እንድሕር ከምዚ ኤክስ ስኩዌር ኣብ ርእሲ 3 ዝጎደሎ ኤክስ ኣብ ርእሲ 4 5 ነዚ እንድሕር ስርሓዮ ወይ ኣቃልሎ ወይ ድማ እቲ ኤክስ ረኸቦ እንድሕር ኢሉ ሓቲቶ ነዚኦም ነዝን ክድምር ኣይክእልኒ ምክንያቱ ኣብ ካልኩሌተር ኤክስ ጌርካ ክትእቶ ኣይትኽእልኒ ኢኻ በዛ ኸሪአኩም ፀናሕኩ ግን ገይሩ ክሰርሖ ይኽእል እዩ እዚኣ ምዚኣ ኣርቢሑ እዚኣ ምዚኣ ኣርቢሑ እዚኣ ምዚኣ ኣርቢሑ ከቃልሎ ይኽእል እዩ ሕጂ እንድሕር ሪኢኹሞ ከመይ ክትከውን እዩ ምናልባት እዚ ኣይትገደስሉ ሕጂ ኣብ መጻኢ ክንሪኦ ንኽእል ኢና ግን ንማለት እዩ ኣብ ኩሉስ ካልኩሌተር ይጠቕመካ ከም ዘይኮነ ከሪአኩም ስለ ዝደለኹ እየ ሕጂ እንታይ ክንገብር ኢና 4 ዝረብሖ ኤክስ ስኩዌር ክንገብር ኢና ዝጎደሎ 3 ዝረብሖ ኤክስ ክንገብር ኢና ኣብ ርእሲ 12 ይኸውን 5 በቃ ከምዚያ ገይሩ ወዲኡ ኣብ ሓንቲ ጠርኒፍዎን ኣለዎ እዘን ክልተ ጉዚ ሕጂ ካብዚ ምቕፃል ኣየድልን እዩ ንሎም መዓንቲ ግን ክጠርንፈን ከምዚ ከኣለ በዛ ኸሪአኩም ፅናሕኩም ኣገባብ ቀላል ምዃና ትሪእዋ ኣለኹም ሎም መዓንቲ እዚኣ እያ ነይራ ኣብ መጻኢ ክሳዕ ንራኸብ ድሓን ቀኒ እዩ